Salam alaikum, donc inshallah nous allons faire l'exercice 1 sur les classes. Bien sûr, la vidéo précédente, tu as là les constructeurs et bien sûr les gaiters, les setters. Tu as fait, donc tu vas faire tu vas bien. Donc d'abord, nous allons bien sûr l'exercice d'Yana. Donc, avec bien sûr la fonction, une fonction AMI. Donc AMI, bien sûr, c'est-à-dire la méthode reconductive frame. Ensuite, on va compare, ok, compare. Tout simplement, nous allons dire qui permet de comparer deux objets. Thème. Et de retourner un entier égal à moins 1 si le premier objet en paramètre est le plus grand, 0 si les deux objets sont égaux, et 1 si le second objet en paramètre est le plus grand. Bien, tout simplement, bien sûr, de la fonction AMI, nous que de lire, que je compare l'IA, et que je compare l'IA, mais bien juste dire les objets du type thème, ok? Bien, donc là, quand bien sûr, l'objet l'ouel, que parmi l'objet tani, donc à retourner l'IA moins 1, parce que tu retournes l'IA entier, ok? Ou bien sûr, le canon Metsawin, retourner l'IA 0, ou le canon tout simplement tani, le second, yani tani, que parmi l'ouel, donc à retourner l'IA 1, tu as fait bien. Donc, de bas de la fonction, il est là. Donc, bien sûr, du type int, parce que bien sûr, du type int. Non, du type, bien sûr, à retourner l'IA int, derrière, mais bien sûr, avec un dire friend, parce que du type friend. Ok, friend comme ça. Bien. Int, ou bien sûr, on va comparer. Ok, et bien sûr, les paramètres, les radicaux, bien sûr, on a deux objets. Ok, deux objets. Donc, tout simplement, le copier là. Donc, premier objet, par exemple, semi A, virgule, deuxième objet. Bien. Donc, laisse qu'on dire bien sûr un personne, il y a une personne qui passage par référence, le mettre sur un machine mouchkil, ou le kimmel Hassan Dero. Tu as fait, parce que nous le faisons, les passages par référence, mohim bizarre. Tu as fait, parce que nous ne pouvons pas si amener les flammes mémoire, bla feuille. Tu as fait, ou bien sûr qu'on s'est mis cons, il y a une personne qui a tout simplement une. تاهي نقدر ما نديرش كونس ولكن كنقول لكم ان تي ان تي دو ما غنغير فيهم والو متفقين غيبقاو كونستون متفقين بيان يعني لي دوني اللي كاينين في تي او تي دو ما لحقش ليهم متفقين بيان دونك تو سامبلومون بيان سور درت نفرنت باسكو بيان سور راها فونكسيو امي وبيان سور درت انت باسكو بيان سور غتغتيرني لي واحد الاونتي اللي غيكون سوا موانزا سوا زيرو سوا ان وي ولا بيان دونك نجي نديفيني بيان سور هاد لا ميثود l'extérieur de la classe, ok. Bien sûr qu'on hide le mot clé friend, ok, parce que bien sûr, parce qu'il colle la méthode de type friend, mais qu'on dit bien sûr, avec le nom de la classe de point, tu as fait bien, il y a qu'on définit, qu'il faut qu'on définit la fonction à dire normal, tu as fait bien, donc tout simplement, nous allons dire, mais je fais mon bien, par exemple, à dire 2 dot, par exemple, il y a par exemple 12, 2 points, 25, 2 points. Par exemple, 36, par exemple, ok? Elle est première date, tu as compris? Bien, ou deuxième date, il y a par exemple, 0,5, par exemple, 2 points, par exemple, 15, 2 points, par exemple, 44, pourquoi pas? Donc, tout simplement, parce que j'ai un carré, je suis un carré, ou le hasard, bien sûr, les heures, qu'un carré, le sait. يعني نقارن 12 مع 5 يعني تو سامبلومون غنشوف بيان سور في هذه الحاله 12 غادي تكون بيان سور كبر من 5 دونك ديريكتومون نقول لكم هذا هو اللي كبير متفقين يعني بلاك باغ اكزومبل كان هذا حتى هو 0.5 دونك هنا 0.5 0.5 دونك غنمر لي مينيت غنشوف لي مينيت عندي 25 و 15 دونك بيان سور غتولي 25 كبر من 15 دونك سامبلومون غادي نقول هذا هو اللي كبير باغ اكزومبل كانت هنا اس سي 1 و سي يعني 15 15 دونك تو سامبلومون غندوز دابا لي سكوت يعني غنشوف 36 et 44 et bien sûr à trois bien sûr 44 est le plus grand donc tout simplement l'objet est le plus grand tu as compris bien donc bien sûr a dit bien sûr méthode elle est c'est très bien de neuf fois l'exercice fait bien sûr les cantalarbe les instructions alternatives yani FS ok bien donc la même manière tout simplement à dire un nombre entier yani il compte bien sûr 0,5 comme ça 15 3 6 bien sûr à 0 mais qu'il laisse ok donc le haïdo bien et bien sûr à dire que délicat غادي نحولو نومبر بيان سور اونتي يعني 5 15 44 تو سامبلومون عوض ما غنولي نقارن لي دات غنولي نقارن هاد لي نومبر اونتي هذا وهذا متفقين بيه هو اللي كبير فيهم راه كيحتم عليا بان هذيك الدات ديالو هي الكبيره متفقين دونك تو سامبلومون هادشي اللي غندير بيان دونك بيان سور غنديكلاري واحد الفاريابل اكس وسوا تو سامبلومون كوا وسوا ديس وسوا ديس نو بوكوا ما غنديرش وسوا ديس باسكو بيان سور هاد لا فونكسيون كومبار دو تي فريند او بيان سور فاسكو تكون بيان سور لا فونكسيون دو تي فريند ما كتستعملش ديس كتستعمل ديريكتومون بيان سور تي ان او بوان المومبر اوكي يعني تو سامبلومون غدير تي ان بوان المومبر ديالك بيان سور اور
داوبئر. اوكي بيان. هاد اور تو سامبلومون شنو فاش كنضربها؟ كنضربها بيان سيغ في 10000 باسكو عندي دو زيرو دو زيرو، يعني غنضربها في 10000 كوم سا. اوكي يعني دو زيرو ديال المينيت و دو زيرو ديال السكوند، متفقين؟ بليز كوا تي ان بوان مينيت وي ولا نو؟ اي بيان سيغ غنضربها في كوا في الصون، يعني تو زيرو ديال اس ديال السكوند، باسكو بيان سيغ لحقتو معايا هاد كاز ضربته في الصون بس جات ليا هنا، يعني بقاو ليا واحد دو زيرو لي غيتغون بلاصو فيه بيان سيغ لي سكوند، اي بليز بيان سيغ تي ان بوان سكوند. اوكي دونك نتمنى تكونوا فهمتوا معايا شنو كندير. بيان بوان فيغي لا ميم مانيير غنديفيني واحد اوتر فاريابل. اوكي باغ اكزومبل سمي ايكغيك بوكو با ايكغيك، وبيان سيغ هاد ايكغيك غنخزن فيه بيان سيغ تي دو بوان اور فوا 10000 تي دو بوان مينيت فوا 100 تي دو بوان سكوند، متفقين؟ يعني بليس لاديسيون. بيان سيغ فهاد الحالات تو سامبلومون سهلت عليا بزاف، يعني غنوري نقارن غير ما بين اكس و ايكغيك. دونك اف تو سامبلومون الا كان اكس باغ اكزومبل انفيريور ولا ندير سوبيريور ستريكتومون ا ايكغيك شنو غاتريتورني ليا هاد لا فونكسيون؟ لاحظتو معايا شنو قالوا لينا هنا؟ الا كان بيان سيغ بخوميييغ اوبجي هو اللي كبير دونك غاتريتورني ليا موان زان، الا كانوا ايكو زيرو ولا كان لا سكوند هو اللي كبير غاتريتورني ليا، متفقين؟ بيان دونك رجع البروغرام ديالنا دونك ديريكتومون ريتورن كوا موان زان. اوكي يعني علاش كندير ريتورن اي سي؟ باسكو يعني كنقولك ان فوا غتلقى بيان سيغ هادشي صحيح، يعني دير لي ريتورن وخرج بحالك بلا ما تقلب على لي زانستركسيون الاخرين، متفقين؟ بيان حيت بيان سيغ راه ما غاديش يكونوا صحاح. بيان سيغ اد اد تو سامبلومون غادير لي زاكولات باسكو بيان سيغ غيكون عندي بليزيوغ انستركسيون، اي بيان سيغ غتكون بيان سيغ اف تو سامبلومون الا كانوا بيان سيغ اكس انفيريور ستريكتومون ا ايكغيك. دونك يعني اف الا كانت اكس انفيريور ستريكتومون ا ايكغيك تو سامبلومون غنريتورني كوا ريتورن ah oui ou non retourne ah bien et bien sûr else là quand tout simplement sans ego yani else tout simplement retourne 0 oui ou non retourne 0 point virgule ça y est donc tout simplement lié à la fonction compare bien دونك نتمنى تكونوا فهمتوا الحل الان نكومبيلي نشوف ربما كان شي بروبليم نحاولوا نصحوا دابا بيان دونك الامور واضحه بيان دونك ننتقلوا اللي غتكون بيان سيغ ديغنيغ ميثود فهاد بيان سيغ هاد ليكزارسيس اللي هي بيان سيغ une méthode change thème permettant d'incrémenter ou de décrémenter un objet en seconde. Seul paramètre de la méthode, bien sûr, le seul paramètre, c'est-à-dire la méthode est configurée sur paramètre 1 ou le second, ok, les secondes. Bien. Donc, l'opération doit gérer les cas de dépassement de valeur pour l'un des attributs, ok, de l'objet concerné. Par exemple, عطاك واحد ليكزامبل، يعني تو سامبلومون غنجيري لي كا، يعني غادي نحاول نشوف لي كا ديالي الحالات. اوكي نرد البال، يعني تو سامبلومون باغ اكزومبل كان بيان سيغ في لي سكوند فات لي باغ اكزومبل 60 دونك راه خصني نحول المينيت، وكذلك نرد البال عاوتاني المينيت لكن مينيت ديباسا واحد نوبغ، يعني خصني نحول لوغ اكسيتيرا، متفقين؟ دونك ليكزومبل تو سامبلومون فاسيل باغ اكزومبل واحد لوبجي تي اوكي باغ اكزومبل عاد 0 26 53 اوكي دونك درت تي بوان شونج تي وعطيت باغ اكزومبل 50 في الحاله بوزيتيف بالنسبه بيان سيغ لو نوم ديال لي سكوند يقدر يكون بوزيتيف نيجاتيف يعني اونتي، متفقين؟ بيان دونك لاديسيون دو 50 اي 53 دونغا 103 اوكي اي بيان سيغ 103 سكوند راه ديباسات ليا 60 سكوند اي كي ايكيفالونت ا 1 minute et 43 secondes, oui ou non? Il y a parce que bien sûr, had nombre de manquer, ce que tu peux directement faire les secondes, parce que les secondes par suivant il y a 60. Donc, si bien sûr, header en haoulo, 1 minute et 43 secondes, ce qui doit être ajouté à t, l'objet t devra alors avoir la valeur 00 27 43. Tu as fait, il y a tout simplement là, tu m'as 26, donc bien sûr, on a voulu 27, ok? Bien, il y a tout simplement z1 quoi? واحد, المينيت اوكي بيان سيغ هنا 43 متفقين بيان هنا في هذه الحاله دوزيام كا لا كان تو سامبلومون عطاني بيان سيغ لو نومبر ديال لي سكوند نيجاتيف يعني موان 56 متفقين دونك لاديسيون دو موان 56 اي 53 دونغا موان 3 سكوند كي ايكيفالونت ا بيان سيغ كوا 57 سكوند موان 1 مينيت باسكو 1 مينيت هي بيان سيغ 60 سكوند كي دوات اتر سوستريت دو تي Ok, il y a un ours de t. L'objet t devra alors avoir la valeur 00, 25 de points et bien sûr 57. Tu as fait bien. Là, tu m'as dit qu'on a bien sûr une minute. Il y a 60
بيان سور سكوت او بيان سور من 60 سكوت نقص منها واحد 3 سكوت بقات ليا 55 سكوت متفقين بيان دونك هذا بيان سور اكزومبل باش نفهموا بيان سور هاد لا فونكسيون شونج تيم كيفاش تخدم متفقين بيان دونك نبداو على بركه الله بيان سور نكوبي شونج تيم كوم سا اوكي بيان نمشيو للبروغرام ديالنا نمشيو للكلاس ديالنا بيان دونك بيان سور هاد لا فونكسيون غتكون دو تيب فويد باسكو بيان سور غادي غير تموديفي اوكي OK, void et bien sûr le nom d'ielha ou à change thème et bien sûr le paramètre et bien sûr un seul paramètre les le nom d'iel les secondes par exemple c'est mire s OK comme ça bien donc nous déclarer bien sûr l'extérieur à de la fonction là dedans la fonction n'est pas du différent attention ou là de la méthode n'est pas du différent et nous allons dire quoi le nom d'iel classe de point avant le nom d'iel la méthode tu as compris et bien sûr les accolades bien donc je vais vous dire là je vais vous dire par exemple a dit bien sûr on a une tâche comme ça bien sûr 04 par exemple ou là par exemple on a une date les réticons bien sûr kbira par exemple ici on a 23 2 points 55 2 points 59 ok لاحظوا معايا مزيان انا بيان سور لي راه ما خصهمش دي باسي 20 24 اوكي بيان باسكو بيان سور فاش كنقول بيان سور لي نكتب لكم هنا اور اور بيان سور كيكونوا ما بين كوا اي كوا ما بين بيان سور 20 ولا 0 يعني سوبيريور و ايغال 0 اي انفيريور ستريكتومون ا 20 4 يعني ما كيساويش 24 يعني انفيريو غالا 23 تو سامبلومون اي بيان سور لو نومبر ديال لي سكوند كيكون بيان سور اونتر 0 اي 60 انفير ستريكتومون 60 اوكي بيان سور 60 بيان سور لي سكوند ركزوا معايا عفاكم في هاد في هاد في هاد لا ميثود حيت تري تري امبورطون اوكي بيان سور 60 هنا بيان سور هنا بيان سور سكوند سكوند غيعجبكم بزاف هاد ليكزامبل ركزتو معايا متفقين بيان دونك لاحظوا معايا مزيان باغ اكزومبل انا ايسي عطيتك لو نومبر ديال لي سكوند اي اس عطيتها لك باغ اكزومبل هاد لو نومبر ديال لي سكوند هذا عطيتك باغ اكزومبل كيساوي باغ اكزومبل 55 باغ اكزومبل يعني 55 غادي تزيد بيان سور على 58 59 باردون دونك غتعطيك واحد النومبر اللي غيديباسي 60 دونك خاصك يعني تحولو لمينيت وغتزيد بيان سور في هادي باغ اكزومبل ايسي تاني غندير هنا ندير 9 اوسي 59 اوسي تفقين بيان يعني جو سامبل اون فاش غندير بيان سور 55 بليس 59 دونك شحال غتعطيني بيان سور غتعطيني 114 على ما كنعتقد وي 114 دونك 114 تو سامبل اون غادي تحيد منه واحد بيان سور غتحولها لي مينيت دونك 114 غتعطيك بيان سور 1 مينيت او اي كوا اي بيان سور 54 سكوند متفقين بيان دونك غتعطيك 1 مينيت اوكي اي 64 سكوند متفقين بيان دونك لاحظوا معايا مزيان بيان سور هاد 1 مينيت غتزيد لها هادي بيان سور دونك غتزيد لها هادي تولي عندك 60 مينيت دونك بيان سور ما تقدرش تكتب 60 دونك خصك تزيد بيان سور عاوتاني لوغ دونك فاش تزيد لوغ غتولي 24 اه فاش تولي 24 تو سامبلومون خصك تعولها 0 0 اوكي يعني تو سامبلومون هذا بيان سور هو يعني بعد لي بيس اللي كاين في هاد لا ميثود اوكي بيان تو سامبلومون يعني ما ديرش 24 مي غدير 0 0 متفقين حيت بيان سور ما كتكتبش 24 في بيان سور في التيم اوكي بيان دونك نبداو على بركه الله اول حاجه بيان سور نديكلاري واحد الفاريابل اللي غنخزن فيه كوا لا سوم ديال لي سكوند تو سامبلومون اشنو غادي ندير يعني هاد سميتو هاد الطو هذا اشنو غادي ندير ليه غادي نحاول نمسح هادشي غنحاول نحول هادشي كامل هاد التيم هذا نحولو للسكوند يعني تو سامبلومون غنحولو للسكوند متفقين يعني تو سامبلومون غندير لك 20 3 فاش غنضربها في 60 في 60 يعني باسكو بيان سور 60 الاولى غتعطيني لي مينيت 60 الثانيه تعطيني لي سكوند وغنزيد الزيت بليس 59 وغنضربها في 60 يعني غنحول السكوند بليس بيان سور 59 بيان وبيان سور غنزيد هذيك بوتيت اس تو سامبلومون هذا بيان سور غنحول تو سا للسكوند ابخي بيان سور غنقارن بيان سور هذاك الشيء واش اونتر بيان سور هذاك الفالور اللي خص نورمالمون يكون بيان سور التيم دائما بوزيتيف وبيان سور خص يكون انفيريور على واحد الماكس اوكي دونك هذا الماكس بيان سور غنديفيني لكم هنا باغ اكزومبل نسميه ماكس كوم سا وسوا كوا وسوا 24
فوا 60 فوا 60 هذه هي اكبر ساعه ممكن تكون متفقين. يعني هذه ما خصش ديباسي هذا ستريكتوم, خص يكون افير ستريكتوم من هذا الماكس متفقين. يعني 24 فوا 60 فوا 60 بيان. دونك تو سامبلومون غنقارنوا مع هذا الماكس اوكي بيان, وهذاك الشيء بيان سور غنعاود عاوتاني نحولوا لور والمينيت والسكوت اوكي بيان. يعني تو سامبلومون هنا غندير لكم بيان سور غنسميه باغ اكزومبل توتال بوكو با نسميه توتال كوم سا, وسوا كوا وسوا تو سامبلومون ديس كوا اور, وغنضربها بيان سور في 60 في 60 بليس ديس كوا مينيت اوكي, وغنضربها في 60 بليس كوا ديس اي بيان سور سكوند هو اللي بقاو ليا. اي ما تنساوش بليس هاد بوتيت اس هاد, يعني هذاك البارامتر اللي غيتزاد لي متفقين اس بوان فيغيل بيان. ابري تو سامبلومون غادي نقارن مع هاد الماكس تو سامبلومون, خصو يدي بلاصه ليا هاد الماكس وخصو يكون بوزيتيف تيم. يعني تو سامبلومون غندير توتال غسوا توتال موديلو موديلو كوا ماكس. علاش درت هادي تو سامبلومون؟ يعني غنديفيزي توتال على الماكس وغنشوف غير لو ريست, انا محتاج غير لو ريست يعني باسكو يقدر هاد التوتال يقدر يكون يعني ديباس عليا هادي, دونك ناخذ لو ريست اوكي. دونك لو ريست هو بيان سور على داكشي علاش درت موديلو يعني باقي القسمه متفقين بيان. اي ابري تو سامبلومون يقدر يكون هاد التوتال يكون يقدر يكون نيجاتيف وي نو, يعني داكشي علاش نقول لك عاوتاني اف لك تو سامبلومون توتال نيجاتيف يعني انفيريور ستريكتومون ا زيرو. دونك في هذه الحاله تو سامبلومون غدير ليا توتال غسوا توتال اوكي بليس ماكس, يعني غنزيد الماكس هنا بليس باردون ماكس بيان. يعني فاش غنزيد الماكس تو سامبلومون غادي يرجع لي بحال اش بحال دابا باغ اكزومبل لاحظوا معايا هنا دابا عندي 15 36 وي نو بيان. دونك باغ اكزومبل كنا نيجاتيف يعني خصني نرجع البارح متفقين, يعني خصني نرجع البارح. دونك باغ اكزومبل ايسي اليوم باغ اكزومبل 22 دونك بيان سور عندي بيان سور هاد بيان سور هاد الدات باغ اكزومبل تكون يعني نيجاتيف اوكي. يعني ما درت لكم هنا بيان سور داير غير نونو ديال لي زور والمينيت ما كاينش السكوند اوكي بيان. دونك ها هو السكوند كاين هنا ولكن كيتزاد متفقين بيان. دونك باغ اكزومبل فيكسيو متفقين. دونك باغ اكزومبل كانت هادشي نيجاتيف يعني حولته وزدت عليه هاد الاس وعطاني شي حاجه نيجاتيف, يعني تو سامبلومون غنزيد عليها واحد بليس تو ماكس هذا بيان سور. اول حاجه غندير بيان سور توتال موديلو ماكس بيان سور باش يكون داكشي اونتخ دائما هاد الماكس و موان ماكس, خص يكون داكشي اونتخ موان ماكس و موان ماكس. الا كان بيان سور اونتخ زيرو و موان ماكس دونك في هذيك الحاله خصني نزيد الماكس يعني نحولو لبوزيتيف, يعني بحال اللي قلتي غنرجع البارح متفقين بيان. تو سامبلومون كنتمنى تكون الفكره وصلت بيان. دونك يعني هادي ولا نقدر ندير لكم غير كومسا, نقدر ندير لكم غير كومسا توتال نكتب لكم هنا بيان سور. هنا كندير بليس كوم سا ايسي وكنحيد هذيك التوتال هنا باش ما نبقاش نعاود التوتال دو فوا كوم سا. هادي تاهي فغي انا كذلك نقدر ندير لكم كوم سا, يعني عوض ما ندير هادي كندير لكم كوم سا باش تعرفوا بيان سور جميع الكتابات. كنحيدو هاد التوتال هذا وكنديرو موديلو هنا افون ايكال اوكي بيان كوم سا بيان. دونك تو سامبلومون شنو درت دابا؟ اللي درت هو انني بيان سور عندي غير ان سول انستركسيون داكشي علاش ما درتش لي زاكولات. تو سامبلومون شنو درت؟ حولت هاد التوتال البوزيتيف. دابا اللي غيبقى لي هو ان غنحول توتال لور والمينيت والسكوت. يعني تو سامبلومون شنو غندير؟ غندير ديس ديس كوا اوغ غسوا كوا غسوا تو سامبلومون توتال وغنديفيزي على بيان سور غندير لو بارونتيز كوم سا 60 فوا 60 سي 60 فوا 60 اوكي بوان فيغي بيان. يعني تو سامبلومون شنو غادي ندير؟ ديس اور توتال. علاش درت هادي؟ بيان سور هنا بيان سور توتال راه اونتي و او ميم طو بيان سور 60 فوا 60 اونتي, يعني تو سامبلومون غيعطيني واحد الريزولتا اللي غتكون اونتي, يعني غيعطيني لو نومبر ديال لي زور اوكي. باسكو الا قسمت هاد التوتال على 60 فوا 60 يعني 3600 على ما كنعتقد بيان. دونك يعني غيعطيني لو نومبر ديال لي زور متفقين. وبيان سور غيعطي ليا اونتي هاداك الشيء بيان سور. هنا ما درتش فلوت قبل باش ما يعطينيش الريزولتا فلوت يعني غير اوكي بيان. من بعد تو سامبلومون خصني نقص هاداك الشيء اللي خديت اللي خداه لوغ اوكي. دونك خصني نقص هاداك الشيء اللي خداتو لوغ من توتال. يعني تو سامبلومون غندير توتال كوم سا اوكي موديلو موديلو كوا ايكال كوا 60 فوا 60 كوم سا بوان فيكي. يعني تو سامبلومون شنو درت دابا؟ يعني نقدر ندير بارونتيز سي يعني ربما يقدر يكون شي بروبليم. يعني تو سامبلومون دابا بحال كنقول لك توتال غسوا توتال موديلو
60 فوا 60 يعني غنقسم على 60 فوا 60 وهداك الشيء اللي يبقى تو سامبلومون يعني العكس ديال هذه هنا لا بيان سور غتعطيني الكوستيوم وهنا غيعطيك بيان سور لو ريست متفقين بيان ابخي تو سامبلومون غندير عاوتاني ديس ديس كوا مينيت متفقين وسوا كوا وسوا تو سامبلومون توتال توتال ديفيز على 60 سير 60 بوان فيغيل صاي دونك تو سامبلومون لا ميم مانيير غنديرنا بيان سور توتال ولكن هذه المره ما غندير 60 فوا 60 غندير 60 وحده متفقين يعني موديلو ايغال 60 يعني الباقي القسمه ديال بيان سور توتال على 60 بيان اي بيان سور اللي غيبقى لي راه ديال السكوت متفقين ديريكتوم ديس اوكي سكوت بيان غوسوا بيان سور توتال هذاك الشيء اللي بقى لي بوان فيغيل صاي دونك هذا بيان سور هو ليكزارسيس ديالنا هنا بيان سور بحال الاكولات باسكو هنا ما كايناش اكولات فيرمي دونك زيرو اوكي بيان صاي تو سامبلومون هادشي اللي كان بيان سور في هاد ليكزارسيس دونك نحاول نتيستي هادشي في لا فونكسيون برينسيبال مين هنا لاحظوا معايا مزيان نقدر باغ اكزومبل ايسي في الكونستركتور باغ ديفو نقدر بيان سور نستعمل ارغيمون باغ ديفو اوسي كيفاش يعني تو سامبلومون هنا غندير لكم بيان سور انت اش وسوا زيرو كوم سا فيرغيل انت مينيت وسوا زيرو انت فيرغيل انت S reçoit 0. Ok? Bien. Il y a tout simplement des par défaut. On est tout simplement en train de remplacer ici. Bien sûr, on va dire un copion. Il y a des paramètres. Ok? On peut mettre bien sûr entre les parenthèses. Ok? On peut mettre l'initialisation. Tout à fait. On peut mettre comme ça. هادشي اللي كدير صحيح ولكن هنا اللي درت هادي يعني علاش درت ليكم كومسا يعني يقدر باغ اكزومبل يعطيني ليتيزاتور غير واحد البارامتر واحد غيتغون بلاصه في لوغ يقدر يعطيك جوج ديال لي بارامتر مثلا اش و ام غيتغون بلاصه في اش و ام يعطيك تخوا يعطيك بلاصه في لوغ والمينيت والسكوند متفقين يعني تو سامبلومون غندير اش وهنا غندير ام وهنا غندير سكوند بيان سور كنتمنى تكونوا فهمتوا معايا شنو كنقصد يعني هنا بحال اللي قلتي غندير constructeur avec argument ou en même temps constructeur par défaut ok يعني درتهم في مره واحده يعني الا عطاني لي بارامتر مزيان ما عطاهمش ليا غير تكون بلاصه ب 0 0 0 متفقين بيان دونك سي دونك تيست ديال هادشي حيت بيان سور باش تفهموا مزيان ها انتم بحال كتوتال كوم سا باردون ماكس بقيت عاقل على توتال دونك تيم تيم باردون دونك لو تيب ديال اولا النونون ديال الكلاس بيان باغ اكزومبل تي ا اوكي تي ا كوم سا دونك فاش غندير لي بارونتيز نعطي باغ اكزومبل غير 4 كوم سا اوكي دونك بيان سور غادي تغومبلاص عليا 4 فلور و المينيت و السكوند غادي تغومبلاص ب 0 0 اوكي بيان دونك نقدر نزيد لكم واحد الميثود بالنسبه لافيشاج دونك تعرفنا عليه بيان سور اللي تسميه او ستريم يعني كنديرو بيان سور دو تيب فران بيان سور في البارتي ديال بيان سور لي شارج دي زوبيراتور تعرفنا على بيان سور هاد لا ميثود اوكي دونك فرنش بيان سور كنديرو او ستريم كوم سا او ستريم كنديرو امبرسان اي بيان سور ابخي كنكتب لوبيراتور اوبيراتور اوبيراتور او بيان سور لوبيراتور اللي غتكون هي انفيريور انفيريور اونتخ لي بارونتيز كنكتب بيان سور او ستريم بيان سور كندير ان بيرسون وكندير بيان سور لو نو واحد لو نو اللي بغيت متفقين باغ اكزومبل انا سميتو فلو دونك نديرو فلو متفقين لي بغيتي بغيتي تسمي اي سميه زيت في راسك سميها غير ما تبعد على لي نو اللي كاين ديجا مكريين في اللونغاج يعني باغ اكزومبل سي اوت ولا هذيك نو متفقين بيان اي بيان سور واحد لوبجي دونك باغ اكزومبل نكوبي هاد لوبجي هذا ديريكتومون دونك نكوبي هذا بيان باغ اكزومبل سمي غير تي ان ونخلي باغ اكزومبل كونستون درت بيان سور هنا ان بيرسون يعني باساج باغ باغ ريفيرونس اوكي بيان دونك دابا نجي ديكلاري هذا يعني تو سامبلومون غنولي ديريكتومون ندير سي اوت ديريكتومون لوبجي اوكي تو سامبلومون بيان وبيان سور اي ستريم كنديروها بالنسبه فاش كيكون عندنا بيان سور ليكتور اوكي بيان تو سامبلومون هنا غندير لك غندير لك سي اوت لاحظوا معايا عقلتوا معايا باغ اكزومبل ايسي خاصني بيان سور نافيشي يعني كوم سا باغ اكزومبل ايسي الا كانت غير 3 فلور خاص افيزا 0 3 يعني غنستعمل واحد دو فونكسيون تخي تخي امبورطون اللي هي سيت فيل و سيت دوبل في وي ولا بيان بالنسبه لسيت دوبل في كتغيزيرفي ليا شحال من اسباس بغيتي اوكي يعني سيت دوبل في كوم سا كنديرو اونتر لي بارونتيز شحال من اسباس يعني دو اوكي سيت فيل كن نغومبلاسي هذوك لي سباس اللي غيبقى فيد بواحد الكاركتير سيت فيل تعرفنا على هاد لي فونكسيون وي ولا بيان دونك تو سامبلومون غانا غنبلاسي باغ اكزومبل زيرو بوغوا با بيان اي بيان سور شنو غندير هنا بيان سور ديس ديس كوا
Non, ما غنديرش ديست باسكو بيان سور هاد لوبيراتور كتكون بيان سور فونكسيون امي دونك انا تو سامبلومون كنستعمل ديريكتومون لوبجي دي بوان اتونسيون انا دائما كنحاول نغلط بحال هكا باش تعقلوا عليا على هادشي متفقين بس هادوك ديست كتعرفوا بانهم خاصكم تستعملوه في لي ميثود ني با دو تيفران وبالنسبه فاش كيكون عندنا الميثود دو تيفران كدير ديريكتومون دي بوان المومبر اوكي يعني دي بوان اور اوكي باغ اكزومبل ايستي نقدر ندير غوتوغ على لين مي قبل ندير لكم واحد كوم سا واحد دو بوان كوم سا ودير غوتو بغيت ندير لكم بيان سور ميم ميم لين هاداك الشيء بيان سور نرجع للستار وندير عاوتاني هنا انا ماشي سي اوت مي فلو اتونسيون يعني غضوا البال هاد الشيء راه ضروري خاصنا نغلطوا بحالكم باش نعقلوا متفقين بيان دوك نقدر نكوبي هاد الشيء انا بيان سور غنعوضها بمينيت اوكي بيان سور قالي سكوند سكوند اوكي بيان سور هنا غندير واحد اندلاين باسكو بيان سور هادي ما بقيتش محتاجه اندلاين بيان يعني هادشي راه نقدر نديرو في لين واحد مي بيان سور غيزينا داك الشيء طويل داكشي بيان سور درت لكم تخوالي متفقين بيان دونك سي دونك دابا بيان سور ندير واحد لافيشاج يعني ديريكتومون دابا يمكن لي بيان سور ندير سي اوت كوم سا تي ان اوكي دونك لاحظوا معايا شنو غادي تافيشا غير بيان سور نعطيكم هذاك بيان سور الدور ديال وي سيت دبليو و سيت فيل كان بيان سور في لا بيبليوتيك كوا ايومانيب دونك نجيو نديكلاريو بيان سور لا بيبليوتيك ايومانيب دونك انكلود اي او مانيب اي او مانيب دائما ردوا البال لي فونكسيون اوكي اي او مانيب واحد اي اس تي بيان دونك دابا نديرو ليكزيكيسيون ونشوفو واش عندي شي بروبليم اون ميم طون يعني نكومبيلي وندير ليكزيكيسيون بيان دونك لاحظوا معايا مزيان تو سامبلومون تغون بلاصه ليا لوغ بي 4 اوكي بيان انا باغ اكزومبل عطيتها دو بارامتر اوكي عطيتها انا بيان سور دو بارامتر باغ اكزومبل سي كوم سا دونك لاحظوا معايا مزيان غيتغون بلاصه ليا 4 في لوغ و 5 في المينيت اوكي بيان دونك لاحظوا معايا 4 في لوغ و 5 في المينيت صاي دونك تو سامبلومون هادشي اللي كاين باغ اكزومبل دير واحد بارامتر اخر باغ اكزومبل 8 او لا باغ اكزومبل تيكون 5 بوكو با بيان دير واحد دوزيام اوبجي باغ اكزومبل سميت تي 2 بوكو با بيان نستعمل هنا بيان سور استعملت كونستريكتور باغ ديفو او مي او تو غيكون بيان سور كونستريكتور افيك اغيمون ندير باغ اكزومبل شين دو كاركتر اوكي ندير يعني كونستريكتور افيك ارغيمون ارغيمون في هذه الحاله غيكون شين دو كاركتر يعني باغ اكزومبل كوم سا 05 بوغ كوم سا دو بوان 44 باغ اكزومبل 36 كوم سا اوكي بيان وندير لافيشاج ديال سي 2 اوسي اولا ديال تي 2 اوسي بيان دونك لاحظتوا معايا بيان سيغ هذاك الشيء اللي عطيته هنا في الشين دو كاركتر تغون بلاصة بيان سيغ في في تي دو في لوبجي تي دو اوكي 05 44 36 باردون اوكي بيان دونك دابا نستعمل كونستركتور بيان سيغ بار كوبي دونك فيغيل باغ اكزومبل تي 3 باغ اكزومبل غندير لكم هنا تي 1 بوكو با ندير لكم تي 1 كومسا اوكي هنا بيان سيغ نافيشي تي 3 يعني تو سامبلومون كنستعمل كونستركتور بار كوبي هنا تي 3 بيان سوا كندير كوم سا سوا عندي دوزيام ميثود اللي هي كندير ايكال وكنكتب تيم كوم سا يعني تيتعرفنا عليه بيان سور تيم كوم سا حتى هي فغي متفقين يعني كندير ايكال او لو سوا تيم وكندير اونتر لي بارونتيز لوبجي او لو تو سامبلومون لا ميم مانيير بالنسبه لهنا غسوا تي وكندير اونتر بارونتيز هادشي متفقين كذلك غسوا تيم اكسيتيغ او لا كندير ديريكتومون لي بارونتيز يعني دو ميثود باش نستعملو بيان سور لي كونستركتور بيان دونك لاحظتوا معايا بيان سور هذاك الشيء اللي كان بيان سور في بروميير اوبجي كاين في ثروازيام اوبجي بيان دونك دابا نستعملوا باغ اكزومبل لي سيترز ولي جيترز باغ اكزومبل استعملوا لي جيترز دونك سي اوت باغ اكزومبل نقول لك هنا في واحد الميساج نقول لك باغ اكزومبل تي باغ اكزومبل باغ اكزومبل تي 2 باغ اكزومبل مينيت بوان مينيت اوكي نكتب لكم بحال مينيت كوم سا اوكي بيان كوم سا بيان هنا بيان سور تو سامبلومون شنو غندير تي 2 هنا ما نقدرش نكتب ديريكتومون تي بوان مينيت خاصني نستعمل بيان سور لي جيتر يعني تي بوان جيت اوكي بيان مينيت كوم سا بيان متفقين ولا لا نجربو بغيت نجربو نجربو ما كاينش مشكل اند لاين باغ اكزومبل نجربو حيدو هادي دونك لاحظوا معايا البروغرام ما يقبلش لي داك الشيء قلت لكم بريفي كتقول لك هذا بريفي كي تقول لي هذا مينيت بريفو انت باغي تستعملو ديريكتومون امبوسيبل داك الشيء بيان سور هنا كيزك يقول لك نو استعمل لي بيان سور لي جيترز جيترز هما لي بيان سور كيسهلوا عليك متفقين اند لاين بو
Point virgule. Bien. Au même temps, par exemple, je modifie, par exemple, les données, par exemple, dire le T3, pourquoi pas. Et on est tout simplement dire le T3.set. C'est par exemple, si nous voulons modifier l'heure, ok. Donc, reçoit, ou là, entre les parenthèses, qu'est-ce que je peux bien sûr, si nous voulons modifier. Par exemple, un délai 23, pourquoi pas. Ok, bien. Point virgule. Et puis, bien sûr, on va afficher, bien sûr, comme ça. On a par exemple, on dit comme ça, il y a un message, on dit que T3 égale, ok. On a bien sûr aussi, on va dire ça. Aussi, on a dit le compte T2, aussi, on a T1. Tu as fait? Regarde, bien sûr, il y a un objet qui est affiché. Tu as fait? Bien, donc on dit l'exécution. Donc là, je suis là. بالنسبة T1 بيان سور هي هذه وي T2 هذه شفنا دونك هنا موديفيت بيان سور في اولا افيشيت بيان سور بيان سور الدوني اللي كاين بيان سور في المينيت ديال T2 دونك بيان سور لاحظتوا معايا T2 كاين فيها 44 دونك هاي 44 متفقين بيان بيان سور هنا موديفيت بيان سور في لور ديال T3 دونك يعني عطيتها 23 دونك افيشيتها من بعد عطاتني 23 تي 3 كانت هنا بيان سور 4 في لور هنا بيان سور ولات 23 متفقين بيان سور المينيت والسكوت بقاو نفسهم متفقين دونك شمن كنتو فهمت معايا بيان دونك شنو بقى لينا عاوتاني نستعملو كذلك بيان سور هنا نستعمل لي جيترز لي سيترز بلا ما نستعمل بزاف هادشي صاي فريمون فاسيل بيان دونك نستعمل لا فونكسيون كومبار اوكي دونك لا فونكسيون كومبار تو سامبلومون شنو كدير لي بيان سور هنا de tes friends bien sûr donc on a see out directement dire comme see out on a par exemple on compare ma bin واحد deux objets par exemple T1 ou T2 pourquoi pas on compare ma bin T1 ou T2 donc on a bien sûr dire comme T1 comparaison entre T1 et T2 ça fait dire comme T2 comme ça ok bien donc bien sûr non on dit compare, mais on a compris bien sûr. On dit les parenthèses, on a bien sûr accepté T1, virgule T2, comme ça. End line. Bien sûr, on va retourner les faits là. Quoi? On va retourner les normalement. Soit moins 1, soit 1, soit 0. Mais bien sûr, ce que l'écrit, T1 ou T2. Donc T1 égale à H, T2 égale à H. Donc tout simplement, l'écrit film ou T2. Yani, tout simplement, c'est affiché normalement. 1, oui ou non? End line. Point virgule. Bien. Donc on dit l'exécution, bien sûr, c'est affiché 1, oui ou non? Donc là, tu m'as affiché 1. Par exemple, on dit par exemple, un objet à jour, virgule. Donc T4, on a bien sûr les mêmes valeurs, par exemple, T3. Ou là, on a par exemple, T2, pourquoi pas. T2, comme ça. Ok, bien. On dit bien sûr, on dit la comparaison entre bien sûr T4 ou T2. Bien sûr, on a fait le hal. Parce que bien sûr, on a dit passage. Ou là, bien sûr, construction par copie. Et bien sûr, on a dit T2, on a T4. Le T2, le T4. Tu as fait? Normalement, c'est affiché à 0, oui ou non? Bien, on peut dire un dernier, bien sûr, test. La récolte, bien sûr, la can, par exemple, le wool ou l'ikbir, il y en a affiché moins. Par exemple, nous avons un l'ikbira, par exemple, ici, par exemple, virgule. Par exemple, ici, dire T5, on a par exemple, 23, 2 points. 55, 2 points, 55, par exemple. Ok, bien, donc T5, on va par exemple, ma T3. Donc T3, bien sûr, on va faire une modification. Ici, bien. Normalement, c'est comme bien sûr, T5 est le plus grand. Donc on a bien sûr un délai comme là. T5 ici, ou T3 ici. On a bien sûr l'ordre important. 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 On a T5, on a T3. Bien. Donc on a bien sûr T5 est le plus grand. هنا راهم سون ايغو وهنا بيان سور تي 2 هي اللي كبيره يعني في الاول 1 0 موان 1 دونك نديرو ليكزيكسيون نشوف واش واش فري ولا لا بيان دونك فين كاين بروبليم سي كوا لو بروبليم دونك بيان سور 23 دو بوان اه وي هنا فيرغيل باردون ماشي دو بوان كندير لكم دو بوان ايزي فيرغيل باردون بيان دونك ليكزيكسيون ذكر الافيشاج اللي كتكون دو بوا
بيان دونك لاحظوا معايا ا 0 موانز تري تري بيان. يعني هنا ا كتقول لك بان تو سامبلومون هاد تي 2 هو اللي كبير، 0 كتقول لك بان تي 2 راه هي نفس تي 4 يعني سون ايكو، وموانز كتقول لك بان بيان سور تي 5 هي اللي كبيره. متفقين؟ بيان بيان سور ديغنيغ فونكسيون اللي هي شونج تيم، دونك شونج تيم تو سامبلومون كيفاش كنستعملو؟ بيان سور كنديرو لوبجي باغ اكزومبل، نديرو باغ اكزومبل فهاد لوبجي باغ اكزومبل نيت تي 5 بوكوا با. اوكي دونك يعني هنا ندير تي 5 قبل كوم سا تي 5 بوان شونج تيم، او بيان سور اونتخ لي بارونتيز كنكتب لو نوم ديال لي سوغونج باغ اكزومبل ايسي غنزيد باغ اكزومبل 5 سوغونج. اوكي دونك لاحظوا معايا غنزيد 5 سوغونج بوان فيغيل، وغندير سي اوت غندير لافيشاج ديال تي 5. اوكي بيان دونك ندير لافيشاج ديال تي 5. دونك لاحظوا معايا مزيان شنو غادي يوقع. اوكي دونك نورمالمون غتولي عندي هنا زيرو في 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 كوا في لي سكوند، لاحظتوا معايا زيرو، وبيان سور زادت ليا واحد المينيت في كوا في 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 في, في لي مينيت. اوكي بيان باغ اكزومبل غندير لكم هنا واحد النومبغ اللي غيكون بلي كرون، باغ اكزومبل غندير لكم هنا سي نومبغ لي باغ اكزومبل ندير لكم باغ اكزومبل ايسي ندير لكم ايسي بيان باغ اكزومبل 24 فوا فوا كوا فوا 60 فوا 60. يعني هذا هو الماكس اللي تعرفنا عليه بيان سور في لا فونكسيون اللي كت بيان سور شونج تيم، لاحظتوا معايا درت لكم ماكس هو 24 فوا 60 فوا 60. بيان يعني نورمالمون فاش غنزيد هاد لو نومبر ديال لي سكوند تو سامبلومون راه غنرجع في ميم دات. اوكي في الغد ليه، متفقين؟ بيان اوكي بيان دونك حبست الفيديو حيت كان واحد الصداع هذيك الشيء علاش. اوكي بيان دونك بيان سور فاش غنزيد هاد الماكس يعني هاد 24 فوا 60 فوا 60 نورمالمون غادي غنمشي يعني الغد ليه، متفقين؟ يعني في ميم طاج، متفقين؟ دونك ديروا بيان سور تيست. بيان سور هنا لاحظوا معايا هنا 23 سيكون 5 سيكون 5، دونك لاحظتوا معايا نفس النهار بقى هنا في نفس النهار نفس الوقت باردو، ولكن النهار تبدل، متفقين؟ باغ اكزومبل غندير لكم هنا 2 فوا هاد سميتو 2 فوا هاد بيان سور 24 فوا 60 فوا 60 يعني هنا غتزيد يومين، متفقين؟ بيان يعني هنا زدت يومين يعني غنبقى في ميم دات، لاحظتوا معايا في ميم دات. بيان دونك باغ اكزومبل ايسي بغيت تولي عندي 0 0 0 0 0 0 متفقين؟ يعني خصني نورمالمون هنا خصني واحد 5 مينيت، دونك غناخد واحد المينيت من هنا زدت واحد 5 سكوند، يعني تو سامبلومون هنا غندير واحد 4 فوا 60 يعني ندير لكم هنا 4 فوا 60 وغنزيد بليس واحد 5 سكوند كوم سا. اوكي بيان دونك لاحظوا معايا تولي 0 0 0 0 0 0 بيان دونك نديرو التيست. بيان لاحظتوا معايا 0 0 0 0 0 0 باسكو بيان سور خديت بيان سور فاش هنا زدت 5 مينيت ها هي هاد 5 هادي دازت ليا في لي سكوند دونك عطاتني 60 غتزاد في لي مينيت غتولي عندي سيكون 6. اي بيان سور غنزيد واحد 4 مينيت هي 4 فوا 60 يعني 4 مينيت، دونك تو سامبلومون غتولي عندي 0 0 يعني غتولي عندي بيان سور سي بيان سور 60 مينيت، اي بيان سور 60 مينيت كيعطيني 1 اور 1 اور هي 24 وبيان سور 24 ما كنكتبوش بيان سور 24 مي كنكتبو 0 0 متفقين؟ بيان دونك سايي دونك هادشي بيان سور اللي كاين في هاد ليكزارسيس. هاد لا فيديو كان طويل شويه مي يعني انا راه حاولت نزرب ما يمكن باش بيان سور ما يكونش طويل و او ميم طو تفهموا معايا عافاك، حيت انا ما الهدف ديالي ماشي نعطيكم كوريكسيون، الكوريكسيون راه حاطه لكم يعني بي دي اف في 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 بيان سور في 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 التحت ديال لا فيديو. اوكي بيان في خانه الوصف اوكي الديسكريبسيون ديال لا فيديو، مي انا الهدف ديالي هو انكم كيفاش بيان سور تحلوا المشاكل يعني كيفاش تتعاملوا مع المشاكل وتحاولوا تلقاو لي سوليسيون، متفقين؟ بيان اما بيان سور السوليسيون ديال لي زيكزارسيس راه كاين بيان سور الاف لي زيكزارسيس يمكن لكم تشوفوا على الانترنت. اوكي بيان ولكن حاولوا تشوفوا لي ميثود يعني كيفاش نتعاملوا كيفاش نلقاو الحل، متفقين؟ بيان دونك كنتمنى تكون توفقت باش فهمتوا هاد ليكزارسيس اي بون كوراج، ومعودينا في ليكزارسيس نيميرو 2. اوكي بيان.